القادمة مع شاعر أصر إلا أن يتكبد عناء السفر وأن يأتي من منطقة القصيم ليشارك أحبته هذه الليلة البهيجة بعبارات وكلمات صادقة. فليتفضل مشكورا شاعرنا مساعد مسعد العازمي، فحياه الله وبياه. السلام عليكم ورحمة الله وبركاته. الله يمسيكم بالخير جميعا، والله يبارك لك يا فيصل في دنياك واخرتك. ولولا ضيق الوقت كتبنا الشيء الأكثر والأكثر، لكن يقول الله يبارك لك يا أبو فيصل يا عبد العزيز في دنياك واخرتك. ويقول عبد العزيز الله يحفظك وانت ذخر وراس مال، أنت الكريم ابن الشجاع وصاحب القلب النظيف. البارح أدور عذر والمشكلة يا ابن الحلال، البارح أدور عذر والمشكلة يا ابن الحلال، ودي يجي عذر قوي ما ودي بعذر ضعيف. وشلون بلقى لي عذر؟ والله ما فيها مجال، في ليلة الجمعة وفي مكة وفي حفلة الثقيف.